اے قصہ ہما یکیں قصہ ایں، پروفیسر سیکا، سیکا براہوئی زبان ءِ لبز ساہگ ءَ گوشاں۔ اے ادا چہ پدا بندات بی کہ اسلم، پروفیسر سیکا ترا یات کن؟ بارام ءَ جست کرت۔ ہما کہ مدام دیم ءِ 5 نمبر ءَ۔ ہا، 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 ہا۔ او داں 2 سال ءَ ما ونت، چائے ہم نہ وارینتے۔ بارام یک روچے کہ من و ایاز آئی ءِ کارگس ءَ شتیں، سگریٹ کشگ ءَ و کتابے دستا اتے۔ و مارا مرداں گوں عقل و نہراں مان بست کہ کمکے منا بل ئے کہ من وتی وڑا بباں۔ شمارا کہ ہمینچو جست کنگی کلاس ءَ بکنئے۔ ما وتی ایوکی ءَ وت بئیگ لوٹاں۔ ما ادا کسا نئیلاں۔ بارام ءَ وتی سگریٹ کشت و درائینت، بلے یک گپے گوشاں کہ مئے و استاد بیتا، بلے نیت ءَ بدیں مردمے آں۔ تو ندیستگ ہمے کہ بلوچی فکشن ءِ سرا آئی ءَ گشتانک داتگ ءُ مدام ہمے یکیں گپ کرتے کہ مارا آزمانک نیست۔ کہیں آئی ءَ کافکا ءِ پیما نبشتہ، کہیں ارنسٹ ہیمنگوے، چیکوپ ءِ پیمیں انسانی تجربت نبشتہ کرتگ انت۔ مئے درائیں آزمانک نویس کسانیں عاشقاں، اشاں زند بس دور ءَ دیستگ و ندارہ کرتہ۔ بچک و جنک ءِ قصہ ءَ چہ ما دیما نہ گوستیں، کئیں شما یکے نام ءَ بگرے، دراہ رو ایر نند ءِ پدگیری ءَ کناں۔ شمئے لبزانک بس شمئے آدی شاعری ایں، رندے شاعری و آزمانک شمئے نگد دراہ رو ایر نند ءَ چہ شیوارتگیں ہما پوشاک ءِ پیما ایں کہ اندر ءَ سڑتگ و ششک ءَ پراں۔ گڑا مراد جان ءَ کہ دیما نشتگ ءَ جست کت کہ واجہ، ازم و یکے دومی اندر ءَ چہ در کپیت و کئے؟ آزمانک ءَ چہ آزمانکے در کپی، شئیر ءَ چہ شئیرے در کپی۔ شرگدار و ہمے گوشاں کہ ہچ چیز اصل نہ ایں۔ تو کہ اے پدساختیاتی لیکہ ءِ مردمانی گپ ءَ کنگ ءَ، اے و چہ سنسکرت شئیر ءِ ازم ءَ چہ در کپتگاں۔ ہوار ساہگی پاک سمائی ءَ چہ در کپتگیں لیکہے۔ یکوئی ہستانکی ءِ شما نام اشکرتہ، ہما کہ گوشاں کہ بندہ و خدا گستا نیاں، ہدا اگہ زرے بندہ آئی ءِ موج ایں۔ اے گپ آیاں چو نہ کرتہ کہ لبزانک دزی یے۔ آ گوشاں ہیال ءَ چہ ہیال پیداک بی، مئے گورا چون ایں؟ شمئے گورا ہر چیز چہ دومی ءَ زیرگ و کشگ بیتہ۔ وت ساچشت نے، ساچشت ءِ مانا ہما یکتائیں چیز کہ دگہ چیزے ءِ چارگ ءَ مجاں۔ شما ہما ہیال یا جوزہ کہ اولی رند ءَ جیڑگ بوتہ۔ بیبگر ءَ چاہ چہ سرکے گپت و درائینت کہ شما ہرچی گوشے بوشے، بلے منی نزا آئی ءِ پیمیں وانندگیں پروفیسر من نہ دیستہ۔ انگریزی لبزانک ءِ بارہ ءَ آئی ءِ جتگیں گپ ہردے من وتی انگریزی ءِ ایم اے کنوکیں سنگتانی دیم ءَ جتگاں، آ و سرپد نہ اتاں۔ یک روچے کہ شمارا یات بی ایلیٹ ءِ بارہ ءَ کہ آ وانینگ ءَ آیا، مارا و اول سرا آئی ءِ زند ءِ بارہ ءَ وانینت ءُ گوشتے کہ جے الفرڈ پروپراک سانگ ءِ بنجاہی کارست الفرڈ امریکہ ءِ دمکی ءِ گدوچے بیتہ۔ آ دگہ پروفیسراں ہر کس ءَ کتابے گون ات و کلاس ءَ اتکہ، اے مرد من دیستگ کہ سگریٹ ءَ چکان و کلاس ءَ پیداک انت۔ کدی شما دیستہ اے روچے لیٹ بوتہ ءُ کلاس ءَ نیتکہ؟ مرچی کہ ما بلوچی لبزانک ءَ چاراں، شئیر بی ءِ ردانک دراہ یا اردو ءِ پدگیری ءَ ساچان بوتگاں یا انگریزی ءِ، بلے مارا جرات نیست۔ پمشکا آئی ءِ سرا دراہ کپتگاں۔ یک دو رندا مرد ءَ تہاری ءَ کہ آئی ءِ عادت ءَ شپاں ٹیلاپ بکن، دو نودربر ءَ جتگ ات و ٹپی ہم کرتگ ات۔ بلے من تو آئی ٹپ نہ دیستگ اتاں کہ مزن شاہدربرجاہ 3 ماہ ءِ موکل اتاں۔ منا انگلش لٹریچر ءِ نودربر بابو ءَ حال داتگ ءَ۔ ما باز زور پر داتگ ءَ کہ گپ ءَ پورا بوشی، بلے آئی گوشت کہ ما وتا جنجالی ءَ دور دئیگ نہ لوٹاں۔ منی گوار و زہمات منی پرسا اتکگاں۔ ہمدا منی لوگ ءَ داشتگ ءَ۔ مرچی بتی روک ءَ آنی چکانی توار ءَ ہم اشکنگ ءَ۔ منی گوار منی کتاب ءَ چنڈگ ءَ ایں، چنڈگ چنڈگ ءَ منی مزن شاہدربرجاہ ءِ کارڈ یے عکس آئی دست ءَ کپی کہ من نوکی مزن شاہدربرجاہ ءَ وانینگ بندات کرتگ۔ ہما عکس کہ آئی دست ءَ، لالا، کسانی ءَ مات ءَ تئی نام پٹانک ایر کرتگ ءَ۔ تو کسانی ءَ سور و زرنگ ات ئے۔ کجام ہم ہمساہگے مئے لوگ ءَ بیت کہ تئی گپ بہ گپتاں۔ مات ءَ و ہچ نہ گوشتگ ءَ، بلے منا زہر اتکگ ءَ کہ پرچہ ایشی ءِ گپاں گرئے؟ تو منا چہ 6 سال کستر ئے۔ ادا و تو پیر ئے، تئی دیم ءِ سرا اے چونیں سیاہیں داگاں؟ بگندے بے ورگی ءَ تہ چش کرتہ یا بازیں سگریٹ ءِ کشگ ءَ چہ تئی پپ و جگر سیاہ ترتگ۔